أملاخ بزح ساعن ببزح منقدن كدم نبوتاتنا ونبيات كيلو تزارو أبزن دحروت معالفتات قنا بتوراس كله زقبرو بقون علم زفتر ودو غيرو تزاربنا ناي علطو أبنيناتين قداس يزنبم نبابات قال أملاخ قداماي نباب قداماي ملغت يوحنس معراف حمشتي فقد 14 كسع فقدي 20 حدن كمتي فؤادو غيرنا حد نجر انت لمنايو كم سمعنا سلا انفلت قدمي أملاخ تبعات قالونا اتزلمنايو زبله كم سمعنا سلا انفلت دما اتي كابو زلمنايو درو خمسة درخبنايو نفلطينا حدين حو ناموس زي بصحاتيات كغبر انت رايو يصليلو املاكا هيوت كهبويو ازي نطوب ناموس زي بصحاتيات سغبرو يوزري ناموس زي بصحاتيات الله يصليلو زبل زلخو بزعبا زي ايكونن كفو سراح زبله كله حاتياتيو انت فني ناموس زي بصحاتياتون الله اتي كاب املاخ استولدي حاتيات كم زي يقبر نفلطينا ودا املاخ لزي حلوو اتخفو ايتنكيونيو نحنا يا املاخ كم زخنا بزلا عالم كا تحت جزات اتي كفو كم زلا نفلطينا اتودا املاخ كم زمصي نو نتحق زخوني كم فلطيلو مستوعال كم ذهبنا نفلطينا نحنا ابت حقي زخوني اب يسوع كريستوس ودو إنا زلونا نسوتنا حق املاخن ناي زلالم هيوتنيو اتم دقيه كابطاوتات تحلو كالاي نباب كم مزمور داويت مزمور 149 كفقدي حدك ساعه فقدي تشعته نغزابير امسكنو نغزابير حدش مزمور زمرو حزب እግዚአብሔር አብሳኮብሉ አመስግንዎ حزب እስራኤል በፈጣሪኩም ተሐጎሱ حزب ጽዮን በንጉስኩም እልል በሉ ንስሙ በሳዕስዒት አመስግንዎ በኸበረን በገናን ዘምሩሉ እግዚአብሔር በህዝቡ ይሕጎስ ነትሑታት በዓወት ይስልሞም حزب እግዚአብሔር በቲ ዝረኽብዎ ዓወት ደስ ይበሎም ሙሉእ ለይትኻ እልል ይበሉ ምስጋና እግዚአብሔር ኣብ ጎረሮኦም ክልተ ዝኣፉ ሰይፊውን ኣብ ኢዶም ይሓዙ ከምዚ ገይሮም ናህዛብ ክስዕርዎም ንሕዝብታት ከዓ ክቐጽዕዎም እዮም ነገስታቶም ብሰንሰለት ንመራሕቶም ከዓ ብመቁሕ ሓጺን ከኣስርዎም እዮም በዚ ነቲ እግዚአብሔር ዝኣዘዞ መቕጻዕቲ ክፍጽምዎ እዮም እዚ ንኹሎም ህዝቢ እግዚአብሔር ክብሪ እዩ ንእግዚአብሔር ኣመስግንዎ ሳልሳይ ንባብ ካብ ወንጌል ዮሐንስ ምዕራፍ 3 ካብ ፍቕዲ 22 ክሳብ ፍቕዲ 30 ድሕሪ ኢየሱስ ምስ ደቂ መዛሙርቱ ናብ ምድሪ ይሁዳ ኸደ ኣብ እኳ እናጥመቐ ምስኣቶም ቀነ ኣብ ሄኖን ጥቓ ሳሌም ብዙሕ ማይ ስለ ዝነበረ ዮሐንስ ኣብኡ የጥምቕ ነበረ ብዙሓት ሰባት ከዓ ይመፁን ብኡ ይጥመቑን ነበሩ ምክንያቱ ዮሐንስ ገና ናብ ቤት ማእሰርቲ ኣይኣተወን ነበረ ሽዑ ኣብ መንጎ ደቂ መዛሙርቲ ዮሐንስን ሓደ ይሁዳውን ብዛዕባ ስርዓት ምንጻሕን ክርክር ተላዕለ ናብ ዮሐንስ መጺኦም ከዓ መምህር እቲ ኣብ ማዕደ ዮርዳኖስ ምሳኻ ዝነበረ ንስኻ እውን ዝመስከርካሉ እንሆ ንሱ የጥምቕ ኣሎ ኩሎም ከዓ ናብኡ ይኸዱ ኣለዉ በልዎ ዮሐንስ ከዓ መሊሱ ከምዚ እናበለ መለሰ ሰብ ካብ ሰማይ እንተዘይተዋህቦስ ሓንቲ እኳ ክቕበል ኣይክእልን እዩ ኣነ ቀቅድሚኡ ዝተላኣኩ ዳእምበር ክርስቶስ ኣይኮንኩን ከም ዝበልኩ ንስኻትኩም ባዕልኻትኩም ምስክረ ኢኹም እቲ መርዓ ዘላቶ ንሱ መርዓዊ እዩ እቲ ደው ኢሉ ንኡ ዝሰምዕ ዓርኪ መርዓዊ ግና ብድምፂ እቲ መርዓዊ ኣዝዩ ይሕጐስ ደጊመ ሓጎሰይ እንሆ ተፈጸመ ንሱ ክልዕል ኣነ ከዓ ክትሕት ይግባእ እዚ ቃል እግዚአብሔር አምላክ እዩ ቃል እግዚአብሔር አምላክ ተመስገነ